بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ سرا عمل درآمد پیش رفت ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ سروزیر ءَ گوشتگ، درستیں محکمہ بنجاہی منصوبہانی فنڈ ءِ دئیگ ءِ تفصیل بدیاں۔ سروزیر ءَ گوشتگ، اے سال ءِ جون ءَ پیسر 90 درسد منصوبہانی سرا کار سرجم کنگ بہ بیت۔ نیشنل پارٹی کوئٹہ ءِ بنجاہی کارگس ءَ بلوچی شاعری ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ بلوچی شاعراں ہوار نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون میر کبیر احمد محمد شے، علی احمد لانگو ءُ ایدگراں بہر زرتگ۔ بلوچستان ءِ نامداریں شاعر ڈاکٹر عالم عجب، قیوم بیدار ءُ ایدگراں وتی شعر ونتگاں۔ کراچی دمگ گارڈن حسن لشکری ءَ چہ آوار جتگیں چک علیان ءُ علی رضا 28 روچ گوزگ ءَ پد ہم بازیاب نہ بوتگاں۔ دوئیں کسانیں چکانی بازیابی ءِ واستہ چکانی مات ءُ پت ءُ لیاری ءِ سداں مردیں زالبولاں چیل چوک ءَ داں کراچی پریس کلب ءَ روانکے کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ کراچی دمگ گلشن ضیاء الطاف نگر ءِ جاہمننداں زہرشانی درشان کتگ۔ دمگ ءِ جاہمننداں گوشتگ، دمگ ءِ مردم لین، گیس، دگہ آسراتی ءَ زبہراں۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ مارا بنکی آسراتی دئیگ بہ باں۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں قبرستانانی سرا قبضہ بوگا ایں، انچو لگے کہ چندے سالانی تہا شہر ءِ قبرستاناں مہلوک ءَ کل ءُ کسارت کنگ ءِ واستہ جاہ ہم نہ بیت۔ لاڑکانہ کمبر روڈ، بگدڑو مین روڈ ءَ ہوار بازیں قبرستانانی سرا قبضہ مافیا ءَ قبضہ کتگ۔ ملیر ءِ دمگ درساچنو ءُ ایشی کش گراں 20 ءَ گیش میتگ آپ، لین ءُ گیس ءِ بندش ءِ ہلاپ ءَ مہلوک دگانی سرا در اتکگاں۔ دمگ ءِ مردماں حیدرآباد ءَ روکیں مزن دگ ءِ سرا نندانک جتگ، دگ بند کتگ۔ سدانی کچ ءَ چک ءُ زالبولاں زہرشانی ءَ ہوار بوتگاں۔ زہرشانی کنوکاں گوشتگ، گوستگیں بازیں ماہ ءَ لین ءُ گیس نیست اِنت، ما چہ بنکی آسراتی ءَ ہم زبہر ایں۔ سندھ ءُ لاہور ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ ہلاپ درخواست ءِ سرا بنجاہی حکومت ءَ نوٹس شنگ کنان ءَ پسو جم دئیگ ءِ کڈنی داتگ۔ چوشکہ دومی نیمگ ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ پیکا ایکٹ ءَ ممکنہ ترمیم ءِ عندیہ داتگ۔ سندھ ہائی کورٹ ءِ چیف جسٹس ءِ سروکی ءَ بینچ ءَ پیکا ایکٹ ءِ ہلاپ درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ درخواست کنوکیں وکیل ءَ چہ جست کتگ کہ ایکٹ ءَ چی ہرابی اِنت۔ گڑھی خیرو ءِ نزیک ءَ امید علی جونیجو ریلوے اسٹیشن ءُ ریلوے ٹریک سرجم ءَ تباہ اِنت۔ اے ریلوے اسٹیشن سندھ ءِ جتائیں شہراں بلوچستان ءَ گوں ہمگرنچ کنت۔ 20 سال گوزگ ءَ ابید اے ریلوے اسٹیشن بحال نہ بوتگ، چہ ایشی سبب ءَ گڑھی خیرو ءِ مہلوک ءِ واستہ ریل ءِ سفر وابے جوڑ بوتگ۔ سانگڑ ءَ پاکستان ورکر فیڈریشن سندھ ءَ ہواریں جتائیں سرکاری ملازمانی نیمگ ءَ سانگڑ میونسپل کمیٹی ءَ داں سانگڑ پریس کلب ءَ روانکے کشتگ۔ آہاں وتی جائز لوٹانی واستہ زہرشانی درشان کتگ۔ جوڈیشل کمیشن ءَ سپریم کورٹ ءِ واستہ شش ججانی نامانی منظوری داتگ۔ ایشی تہا چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق، چیف جسٹس پشاور ہائی کورٹ اشتیاق ابراہیم، چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ہاشم خان کاکڑ، چیف جسٹس سندھ ہائی کورٹ شفیع صدیقی ہوار اَنت۔ چیف جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ جوڈیشل کمیشن ءِ دیوان ءَ جسٹس منصور علی شاہ ءُ جسٹس منیب اختر ءَ جوڈیشل کمیشن ءِ کاروائی نہ دارگ ءِ سرا دیوان ءِ بائیکاٹ کتگ۔ پی ٹی I ءِ راہشون بیرسٹر گوہر علی خان ءُ بیرسٹر علی ظفر ءَ جوڈیشل کمیشن ءِ بائیکاٹ کتگ۔ رسانکدراں گوں تران کتگ۔ بیرسٹر گوہر ءَ گوشتگ، جوڈیشل کمیشن ءِ دیوان ءَ ہشت ججانی فیصلہ بوگی بوتگ۔ پی ٹی I ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ ءَ درخواست جم داتگ اَنت، آ کہ انگت ءَ التوا اَنت۔ داں وہدے 26می آئینی ترمیم ءِ فیصلہ نہ بیت، باید اِنت جوڈیشل کمیشن معطل دارگ بہ بیت۔ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے داخلہ ءَ ممبران اسمبلی آناں سلاہ ءِ لائسنس شنگ کنگ ءِ ہدایت داتگ۔ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے داخلہ ءِ دیوان چیئرمین راجہ خرم نواز ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ وزارت داخلہ ءِ نیمگ ءَ چہ حکام ءَ بریفنگ داتگ۔ ممبر کمیٹی طارق فضل چوہدری ءَ گوشتگ، مئے بازیں ایم این اے قبائلی ضلعاں چہ سیادی ایر کناں، آیاں ٹریڈرز آناں لائسنس دئیگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف پاکستانی ڈل ءِ ہمراہ لاہور ءَ چہ متحدہ عرب امارات ءِ واستہ روانہ بوتگ۔ شہباز شریف ورلڈ گورنمنٹ سمٹ ءِ واستہ یو اے ای ءَ 10 ءُ 11 فروری ءَ داں تر ءُ تاب کنت ءُ دبئی ءَ منعقد ورلڈ گورنمنٹ سمٹ ءَ شرکت کنت۔ مزن وزیر شہباز شریف تر ءُ تاب ءَ یو اے ای ءِ سروک ءَ چہ گند ءُ نند کنت۔ شہباز شریف یو اے ای ءَ جاہمنندیں پاکستانی بیپاری سرمایہ کاراں چہ ہم گند ءُ نند کنت۔ سرکار ءِ لین ءِ نیاداں کم کنگ ءِ گمان انت، ٹاسک فورس ءَ گیش 45 پاور پلانٹ ءَ گوں مذاکرات بندات کتگ۔ کلی وڑا لین ءِ نیاد 2 کلدار یک یونٹ ءَ ارزان بوتگ۔ وزارت توانائی ءِ ردا 25 ءِ نزیک ءَ سرکاری پلانٹ ءَ نفس 19 درسد کم کنان ءَ 13 درسد کنگ بیت۔ لین ءِ ٹرپ ءَ 50 پیسہ یک یونٹ کمی بیت۔